اج پلیارا ہی اگ لائی ہونا، سارا پلیار ساڑی ہونا۔ پھر اج بیڑے نہ بند فرار ہو گئی۔ آخر تو یہ تھا۔ آئی جاؤ، آئی جاؤ۔ السلام علیکم جی، اللہ اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج نے دن اور اج نے ولاگ نا آغاز کرنے ہاں۔ پیارے ناظرین، تساں تکنے اپنا پیارا ٹھارا تے میں تساں نا میزبان اسرار احمد۔ تساں نی خدمت وچ اک نویں ولاگ نال حاضر ہاں۔ سارے سے پہلے تکنے بھیناں بھراواں شکریہ ادا کرنا، تساں اپنا قیمتی ٹائم اساں نے ولاگ واسطے کڈنے ہو۔ پر ٹائم ضائع کیتے بغیر اج نے ولاگ سارے بھیناں بھراواں کی آخنے آں خوش آمدید۔ ہاں جی، بالکل جی، ماڑے بھینو تے ماڑے بھرو، دندالی تساں ہتھے تکی گھندی ہوسی، اساں اسی دندالی آخنے، پتہ نہیں تساں کیا آخنے ہوسو، کیونکہ صفائی استعمال ہونی ہے۔ اصلی جو رولا ایسا کہ تقریباً اج ہفتہ ہوئی گیا، امی آخنے سے گھراں نے بنی سائیڈ گند کافی پئی گیا، اسی صاف کرنا۔ تے میں وی روز آخنا سا اج کل کرنے کرنے۔ سویرے امی آئے جذبات وچ، آخنے دندالی چاہیے جا بنوں، تے میں آپو صاف کری اوڑساں۔ پھر می وی پتہ غیرت آئی ہے، میں اچھا نہیں لگنا، سمجھ آ رہا معاملات دی۔ پھر میں آخیا چلو صفائی جیڑی ساری ہے نا، او میں کری اوڑنا آں۔ ہن امی تاں نہیں کری سکنے۔ پھر تساں پتہ جیڑا تساں ایموشنل کرنا ہوئے نا، او تساں نے بندہ بجھے نہ بجھے، پر امی بھینی تے لازمی بجھنی پینی۔ پھر ایموشنل کری اوڑنا۔ جذبات اچ تے میں آخیا میں صفائی کرساں، تکی تھی تے صفائی اتنی سی کہ کوئی حساب نہیں آ۔ میں آپو سوچنا کہ شروع کتھوں کراں، ختم کتھا کراں۔ سویرا سویرا جیڑے جذبات تھے نا، او ہلے مکی مہنگے پینے پے جی، گرمی تے پسینہ تساں تکنے ہو اتنا آیا وا۔ ہن میں صفائی شروع کر لاں تے دعا کریا کہ صفائی مکمل کری گھناں۔ تکو دھپا پھری پھری میں رنگ وی کالا ہونا جانا۔ میں باہر ہی کرا لی، پر اے جیڑا آخنی نا میں آپو کری اوڑساں امی، او میں پھر غیرت آئی جانی ہے، میں آخنی امی ہن کوئی وی حال میں نہیں، کوئی وی ہونا نا جیڑا امی باہر اساں کری اوڑساں، پتراں دی دھیاں غیرت آئی جانی ہے، جیڑا می آئی گیا ہے۔ چلو، آئی جاؤ جی ہن۔ صفائی شروع ہو گئی، دیکھو اے جھٹکا۔ اٹا جے تیرے گھر۔ ایک اور چیز ہے کہ صفائی آخنے نصف ایمان آ، تے پر گند پیا ہوا ویسے صاف کرنا پینا، کرنا گند سے گند سارا کروں، صفائی کرو۔ اچھا لو اس طرح۔ اچھا جی، یہ رہنے نے اگلے کرنے ہیں۔ جی تے بھیناں بھرو، ماچس وی آئی گئی، اسی اگ شگ لاساں کیونکہ سارا گند ساڑنا پیسی نا۔ اگ وی لانے، او تساں دساں۔ پہلے اے مکائی نا تھوڑا جہا۔ جی تے بھینو بھرو، صفائی جیڑی ہے نا، او جاری ہے نا، اگ شگ لائی اوڑی ہے، کیونکہ گند بلا تھوڑا زیادہ ہوئی گیا تھا۔ تے جی تے ولایتی آئے، تے صفائی اساں کون کیتی سی، چاچا کل گئے اٹھی، تے باقی جیڑے رہنے ولایتی، او وی دن راتیں آئی رہے ہیں۔ نالو نال تساں کی ولاگ شلاگ چیک کرایا جاسن، بہرحال صفائی شفائی جیڑی ہے ضروری ہونی ہے۔ دو ترے چیزاں جیڑیاں نا، انہاں دناں وچ میں لازمی کرنیاں سیاں، جیڑے کم پینڈنگ پے سے۔ ایک صفائی دا چلو اے آ کہ اے امی ہن سمجھو جورے آخی اوڑیا، میں تے نہ اچھنا سا، امی آخیا میں جاساں، جاساں، تے میں چلو، ہن یار تے جنی نا پتر آئی تے دعا کم ایسا کہ گھراں دے دروازے جیڑے سے نا مین، انہاں دوئیں دروازے رنگ لانا سا، او وی رہنا سا، او میں لازمی لانا انشاءاللہ۔ او ولاگ نال نال تکنے رہیا کرسو نا، صفائی شفائی ہے۔ اگے پچھے ہن شاپر شاپر جیڑے پے ہوئے نا، او اگے سٹنے آں، تے انہیں ساڑی ہونے اتھے، تے پھر کوئی اگلے معاملات کرساں۔ اے بڑی تھوڑی جی منڈی پئی سی، تھلے مارو ہاں جی ایک دفعہ، اے چان نہیں ہوئی۔ تے اے اگر چائی گھننا تاں فیر کنارہ کنارہ کونی ہوئی، باقی میں تھوڑی بہت صفائی شفائی کیتی ہے، اٹاں شٹاں چاہیے کنارہ کرساں۔ تے فیر اگلے سین تساں چیک کراساں۔ سفیان صاحب، تساں کی میں اس مقام پر بڑا مس کیتا ہے۔ او مس۔ ایہہ کم مکنا ہونا، قسمے پر دوآ آئی جانا آ۔ اچھا جی، او پانی بند کری چھاں پہلے۔ میں پانی بند کری چھاں۔ اتھے رہ تساں، میں پانی بند کری چھاں۔ کول چاہیے ایک منٹ، ضروری گل کرنی سی۔ ضروری گل اے سی کہ اے جیہڑے اخبارات نے ٹوٹے ہونے نا، اے کوشش کریا کرو کہ انہاں پر آیتاں جیہڑے لکھنے ہونے، انہاں گزارش سی کہ آیتاں نہ لکھیا کرو، جے لکھنے ہونے ہو تے فیر جیہڑے اننے انہاں گزارش سی کہ سنبھالی تے رکھیا کرو۔ جس طرح کہ اے ٹوٹا ماڑے برابر آیا، میں بڑا دکھ لگا۔ اے جیہڑا اے ساڑے آلا اس نے کوئی نہیں لکھیا سا، اس تھی پہلے ایک ہور آیا سا۔ او جیہڑا ٹوٹا میں تکیا سا، اس نے پر آیت لکھی سی، او ساڑے آلا نہیں آ۔ ہاں، پر اے جیہڑا اسی لایا سی، کوئی لکھی نہیں سی، تے کوشش کریا یار لکھیا نہ کرو، جے لکھنے ہو تے جیہڑے گھننے لیو، او مہربانی کری احتیاط کریا کرو۔ تے یا اگے جیہڑے استعمال کرنے ہو، تے میں گھنی ہے پکوڑے شکوڑے، اس نے پر آیتاں لکھیاں ہونیاں، سموسہ گھنیا اس نے پر آیتاں۔ اصلی اے بوٹی جیہڑی ہے نا، اے کافی دہاڑے ہوئی گئے تکنے سیاں کہ اسی پٹاں۔ تے ہن سکی گیا، میں نالے چلو پٹی نا۔ ویسے تے اے تے پرانی ہے تھوڑی، باقی تے معاملہ چلو اتھے جیہڑا گند بلا ہونا، او تے پینا ہی ہے۔ ساہ چڑھی گیا قسمے۔ جی تے بھینو بھرو، صفائی جیہڑی ہے مکمل ہوئی گئی ہے۔ صفائی کے بعد جا او کہہ اس کی بچھا جن والے جو آیا، اس کی کوئی پیس وجے پے وے، موٹر لئی وی میں آنا بچھے کی نوالی گیا، او وی آنا سی تے میں چلو میں ہن جیہڑا شروع کیتا ہوئی سی، کسا نے بننے لائی چھوڑا۔ گرمی سی بعد ہن جلے آں سردی وچ، مطلب اگے سی بعد ہن جلے آں پانیاں کول۔ اچھو جی ہن پانیاں ذرا کچھ لگی جاں۔ جی تے بھینو بھرو، پسینہ تکنے سو کتنا آیا وا، کوئی اندازہ نہیں آ۔ میں آنا پہلے تاں ہک پانی، پسینے آلے پانی نہاتا ہونا، ہن جیہڑا اوریجنل پانی اسی نہاساں، بچھا، بچھا بتا، ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او ایک منٹ، کھلو، کھلو۔ ہائے، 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 ہائے۔ آئی جا، آئی جا۔ آئی جا۔ آئی جا اوئے، آئی جا۔ آئی جا اوئے، آئی جا۔ اس کی ہتھا بننے ہاں۔ یہ ایسا نہ جی۔ یہ گڑا بھنی گئی اس کی۔ گرمی اتنی ہے، کوئی حساب نہیں ہے۔ میں اتھے نوا دی نا۔ بس۔ تو بھائی رنگ تکی سکنے چینج کری گئی ہے۔ اصل وچ اس کی نوالیا ایک آدھا، اسی تکیا نوالنے نے دوران کہ اس کی چچڑ ببے دوائی نے کھڑنا نہیں چاہیے۔ روٹی کیوں لائی نے دوائی؟ تے اس ویلے نہیں میں آخنی پئی کہ دوائی تھوڑی سخت جی ہے، پر چچڑ پہ کچھ نہ مری جانے ہیں۔ اب بچے کافی زیادہ پے سے، تے ہن دوائی لانے ہیں، تے اس کے بعد اسی کھلا چھوڑ دینے ہیں۔ لتاں مارنا۔ اللہ نے پاس خیر ہونی چاہیے، نکی نکی بارش ماشاءاللہ لئی بھی، تھوڑا جہا ادھر نمبلا، باقی ماشاءاللہ بارشاں نا جڑا ماحول بنی گیا جی۔ آئے ہائے، آ ہا ہا، موسم۔ برو، فائنلی جناب عالی شام نا ٹائم پہ گیا تھا، بارش جڑا اپنا پورا زور دسی رہی ہے۔ اصل وچ سوچنے سو اچانک ہی صبح تو شام ہوئی گیا، اے جنا گیا کتھا تھا، کیا معاملات تھے، او دسنا جنا کلیئر کرنا جنا، اساں پتہ تھا بھائی سی کہ فیملی انگلینڈ سے آئی ہوئی ہے، انہاں وجہ سے کافی زیادہ مصروفیات۔ صبح دا پہلے ٹائم بزی ساں، پر سیکنڈ ٹائم جمعے سی بعد نماز جمعہ پڑھیا، اس کے بعد پھر گئے ٹھیاں، کچھ جڑے اپنے فیملی نے رشتہ داراں نے گھر سے، اس پاپے نال گیا۔ ادھر اتنا میں مصروف رہیا کہ شامی نے مغرب نا ٹائم ہونے لایا۔ اجا جیاں وی اساں کچھ جا رہے ہیں، میں گھر رہیا تھوڑی دیر تک، بارشیں کپڑے سجی گئے سے، کپڑے شپڑے چینج کرنے تے آئے سے، مڑی ہن جلے آں سنیر ہونے گھر، اتھے روٹی شوٹی کھاساں، پھر اگلے معاملات ہوسن۔ بٹ اے آ کہ کچھ گھر چھڑکی گئے بارشاں نی وجہ سے، او کل پرسوں بھگتاساں۔ میں چلو ویڈیو نے اینڈ تک لازمی بنایا پینا، پر دسی اوڑنا اپنی روٹین، اج کل جیڑی روٹین چلی رہی ہے۔ بٹ اے آ کہ امید کرساں ویڈیو پسند آئی ہوسی، نکی نکی بارش وی لئی وی، بارشاں کی موسم وی انجوائے کری رہے ہیں، سارا کچھ ہوئی رہیا، تھوڑا چڑھ دسی اوڑنا موسم۔ صبح دسیا سا ہن تک ایک دفعہ موسم، تاکہ آدھے موسم بڑا ہی پیارا بنتا۔ انشاءاللہ جی کل ملساں، اپنی دعا یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔